طابهاكو بوزي طابهاكو بوزي ما كان شوشي فوني تينيج مس كات مس سايز طابو غريشك سكارو وي يوسيمان بكار طاب تايم نكهين أجلس فرموك هلاك جا هلاك المسويفون فرموك حضرت مجدد القساني شيخ أحمد سار هندي شيء آخر رواية نقل كرن مكتوبات المس شيطان في نزانس دو خدي من تمسلا طابهاكو بوزي طابهاكو بوزي ما كان شوشي فوني تينيج مس كات مس سايز طابو غريشك سكارو وي تو اب کار تو اچھا پرواہ تو اب کار ضرور کر مگر یل تر فیور گسے کیا تر یور اس کی پٹھ جتے نیت بنن کیا بنی تھی اج جتے نماز تے پڑھنی سے تلاوت کر مشن ابو زمین کی مشن پاپ جی چھن گنم کی اس لیے فی الحال مگر تو اب تائیں کر خوب گنا پاتیل باشی کے واشی زندگی کم ہی پات کر تو اب اس کے گروٹ دمن کوشرن جوانی من مجن حجس کی کیا پاتیل بڑ گسو پر گسو حجس کیا ہے تو توریوں چھ نیت بنن سے او چاسے کوئی جوانی چاسے کوئی سيجيك من ياك بني تين تشي آدم بكوديس غاسلون نسلونيت تشي آدم لايدون تمسو تلت تشي آدم باقي هن اور يو دسكارك سوري توار يون چه يي زندگي چه گزارين چه كدو كدو گزارك اسے تاين مگا سانجس کیا بر مغلوب سوري شوید ناكوا خوالد مگان بناو نو پاتيال بڑ گشت پتا آشي نه ياسا حقتا ويقتا چه کی تو پتا آتا ستاب کرت کرنے کا تو آف پاتا گا سانجس ایک ویلو اس ایسی جا خرجا تمس وقت سانجو سویتی مزا دمس او چشلالا دمس او خو وقت شیطان چھنا مارون اسی سمیت عرفات پر کت پر عرفات پر اوئی چوئی منگن کمن مز من تھکا وقت کڑاو تیوان چوئی اٹپر کسن لگاو کنی فل نس خو لالو چشلالا خو پکلو نس کتو دنس شیطان چھنا مارون نس حتا باجز پاند بود بود شیطان چھنا مارون دازا سو حاج کیا نم تو ویرز گشک پتا حجس پت کری از دبیت ویل چیری پر کربو تواف جوانی مز گس حجس اتے کرک حاج کیا کرک خوب تواف کرک اور اگر گھر تے اسن کی یکدم کے چھک مینا تے کے چھک مزدلفا کے چھک عرفات کے چھک زمرات کرے کیا کرے زمرات کرے پچا ٹکے اور یور بڑی چھ دسن پچنا سن دان تے کی اردو ول ولن منہ میں دانت نہیں پیٹ میں آنت نہیں اسے کوشر دم تان میں کر تو بھی کی پت پان کر تو اب یو شیون بو کر تو اب تان بھی کی اس فرمو حالت کیا حالت المسوفون فرمو کہ مسوف کیا یعنی سوف افعل کہنے والا یہ کہ آن بکر تو اب بروٹ پان فرمو یہ وہ حالات یہ وہ وجہ حالات کیا جو ہمیں چاہ پتا یہ وجہ صبح سے نندری کے ملو یہ وجہ صبح سے نہیں ہمیں مانے کہ مجھے مزاج تائیں کر خوب خوب بنا تاکوی زندگی چھنے جس گزارن پسند کیا یہ لیکن نوجوان سن عبادت چھتی تو ٹوٹ پروردگار اس ناز بڑا سکر ڈیکس مسلطی گھلے کیا شخصن تیز ٹوٹ کیا یہ جو پھٹو مطمئن ہے وہاں تو میں پھٹو آلوں گی نہیں وہاں کہتے کمان پیلن کھائیسی ہے اس لئے چھو میں ستھیک سکار کھاتا ہے عبادت چھے کھائی مگر نوجوان سے عبادت چھے زبردست ٹوٹ